السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هذه السلطة ديالنا ديال اليوم، واحد لا بومب ديال الفيتامين سي، واحد المقويات عجيبة. سي اون سالاد remplie de vitamine C. Il y a tous les ingrédients qu'il faut. On va tout découvrir ensemble. غادي نشوفوا كاع هاد المقادير اللي درت هنا مع بعض. شجعوا الميمه، شجعوها باش تعطيكم الكثير. قاسموا هاد الفيديو مع صحاباتكم، مع الناس اللي كتعرفوا. منظر جميل جدا. فوالا لهاد السلطه هادي كيخصنا الفلفله الحمراء والخضراء والبصله، الحامض، الليمون، مطيشه، الطماطم، القزبور، معدنوس، المايس، الذره. عندنا هنايا الفاصوليا، اللوبيا الحمراء، الحمص. هنايا عندنا كلشي لي زيبيس. عندنا الملح، عندنا الثومه، عندنا البصله حبوب، عندنا لو زيت دو سيترون قشور د الحامض، عندنا الخل، الكمون، الهريسه، معلقه، un peu ديال البزار لي بزار. Voilà, on a tous les ingrédients ici: tomates, poivron rouge, poivron vert, oignons, persil, du maïs, haricots rouges, pois chiches. عندنا هنايا les oignons en poudre, de l'ail, des zestes de citron, du sel, du vinaigre, le harissa, du cumin et du poivre. Et ici, les feuilles du tacos. هنا كنسلق اللوبيا بلا ملح حتى يدخل الطياب، وكنسلق حتى الحمص. Ici je fais cuire les pois chiches et les haricots rouges séparément. Faut pas mettre le sel au début. Voilà, كتاخدوا دوك الخبيزات دو تاكوس، لو بان دو تاكوس، vous le mouillez de les deux côtés. غادي تفزقوه بالزيت، تدهنوه بجوج جهات غير بشويه، حيت راه ملي كيفزق تيتشرب. faut aller doucement, ça se déchire facilement. Vous prenez un moule qui va au four et vous le placez délicatement, doucement, ça se déchire facilement. Voilà, c'est un peu très grand, je vais couper un petit peu. C'est juste pour vous montrer. Moi j'ai déjà fait un essai pour vous montrer qu'il faut couper. C'est le moule est trop petit ou trop grand. نعطيتكم هذا الموديل باش الا كان عندكم هذيك المول اللي غيدخل الفران صغير ولا سميتو غادي تقطعوه بحال هذا الشكل وتمشيو معاه بشويه فواليتي ديليكاتمون على الطريقه هذه. هنا تبقاو غاديين معاه بشويه وتدفعوه هكا غير بشويه تو دوسمون. Faut pas faire attention à les plis parce que les plis ce qui est joli. هادوك التنيات هما اللي كيعطيوه ديك الجماليه ملي كيطيب. Voilà, il faut appuyer bien sur le, bien appuyer comme ça. Si vous voyez que ça décolle pas, vous mettez un petit peu de l'huile. الا شفتوا ما كتلصقش يزيدوها شويه ديال الزيت. هاد لي بلي بحال هكا حاولوا تعطيوهم شي فورمه اللي بغيتو. Faut bien appuyer avec vos mains, avec vos doigts. Voilà, comme ça. Et vous les mettez au four. غديروهم في الفران يتحمروا واحد شويه. عندك تحرقوهم pas les brûler. Faut bien appuyer. Les plis qui sont ici, c'est pas grave, c'est ça qui est beau. Bien appuyer au fond, ici, bien appuyer. Comme ça. Voilà. Après vous faites le tour de tous les moules que vous avez qui sont bien collés, bien appuyés.
Si vous voyez qu'il ne colle pas, vous rajoutez un petit peu de l'huile, vous appuyez de nouveau et ça colle facilement. Voilà, غتقطعوا كلشي هادشي vous coupez tout en petits morceaux, tout غتقطعوا كلشي، القزبور والمعدنوس والبصله والمطيشه والفلفله، تقطعوا هذه الفلفله الخضراء حتى هي طريفات صغارين، يكونوا صغارين حسن من الطروفه كبار. ديما ديروا الطريفات صغيورين بحال هكا. غادي نديروا لا فينيغريت، غنديروا لا صوص، غنديروا 4 المعالق ديال زيت العود، 4 cuillères de l'huile d'olive. اللي بغى يزيد كتر، celui qui veut rajouter peut rajouter encore plus. J'ai ici le zeste de citron ديال الحامضه، القشور ديال الحامض. كديروا هنا الثومه والبصله، كديروا هنا الملحه لو سيل والفو غوتي. هنا عندي الكيمان والبزار، البزار والبزار والكمون، دو كيمان اي دو بوافر. هنا عندي معلقه كبيره ديال الخل اي غروند كويير دو فينيغر. لو فينيغر اوسي سي او شوا، vous mettez le vinaigre que vous mettez d'habitude. Ici j'ai le harissa, une petite cuillère. Je vais mélanger le tout avec un petit peu de persil. هاد السلطه هذه اللي غادي نديرو راها هائله، فيها البصله راه صيدليه كامله. l'oignon c'est une pharmacie complète, il faut manger beaucoup d'oignons. قزبور المعدنوس راه مهم، الكورونا راه فيه الفيتامين سي. الفاصوليا واللوبيا والحمص حتى هو راه مهم بزاف. ديروا اللوبيا الحمراء، بغيتو تشريو ديال الحك هذيك اللي كتباع مصاوبه شريوها، انا كنفضل هذه ديال المغرب زوينه. لي زاريكو روج vous prenez de conserve si vous voulez. كديروا هنايا واحد زلافه ونص، وزلافه ولا زلافه ونص اللي بغيتو على حسب العائله. كديروا الحمص، لي بوا شيش، vous mettez le maïs. غادي ديروا الذره، غديروا هنايا الفلفله قطعه طريفات صغار. هاد السلطه راه فيها بزاف د الفوائد. غديروا البصله كتروا منها راها مخيره. غديروا هنايا الفلفله بوافرون روج كوبي اون بتي مورسو. هنا غديروا الطماطم مطيشه مقطعه طريفات، والعدد على حسب افراد العائله ديالكم. وغادي تزيدوا هنايا من الفوق المعدنوس راه فيتامين سي، راه كيصلح لهاد الكورونا، كثروا منه. c'est très bon. le persil c'est du vitamine C. vous rajoutez un jus de citron، عصير ديال الحامضه اللي غديروه من الفوق. تخويو هاد لاصوص ديالكم هنا كلها. vous mettez toute la sauce qu'on a préparée ensemble. vous tournez le tout ensemble, vous mélangez le tout bien. vous la mangez directement. منين تصاوبوا ليها لاصوص ديالها حطوها في الطابله وكلوها. راه فيها بزاف ديال لي فيتامين، ما نقدرش نقول لكم شحال. الحمص، اللوبيا، البصله، الطماطم، كلشي الفوائد. لو زيست دو سيترون، الحامض، كلشي الفوائد هنايا. رونبلي ان بوم دو فيتامين. هذا الطاكوس ديالنا اللي دخلنا الفران، لو طاكوس كنا مي فور. On remplit nos salades. C'est très beau à présenter. Vous les prenez doucement, délicatement. غادي تعمروا هادو اللي دخلنا الفران، هادو الوراق ديال الطاكوس غادي تعمروهم.
كيجي فيهم واحد الجماليه زوينين بزاف، تحطوهم للضيوف ولا تحطوهم لوليداتكم. حنا المغاربه معروفين بالكرم، كنحاولوا نديروا كاع ما حسن باش نفرحوا الضيوف ديالنا. انا درت غير 6 ديال لي طاكوس، تقدروا ديروا اكثر. فوالا المشيشه ديالي، سي مون بتي شا كو جي تروفي ا لا ري، جو لا نوري افيك ليكوي. لقيت هاد المشيشه برا، انا دابا كنربيها. 3 ديال الخوت ديالها ماتوا، بقات غير هي. سي 3 frères ils sont morts, il reste que elle. Elle est sauvée, merci Dieu. Aïe aïe. Voilà. Voilà, dis bonjour à la caméra Missou. Dis bonjour. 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 Bonjour tout le monde. Bonjour tout le monde.